علیکم، گلیں راج، اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ بھئی مچ کوش جاری انشاءاللہ۔ زوت شمارا مچ کوش ما پیش داریں۔ اور قصہ چو اے وڑا ایں کہ اے مچ میں ڈگار کہ ما اشاں، یعنی اے مچاں یکے کہ شما سر کپت ہم نہ کنیں۔ وقتی مردم مرتاں، تو ما ڈگار پدا آزاد بنت و ڈگارا کشت کشار بیتی۔ اور یواشی مئی مچاں کنیں کوش۔ اور انشاءاللہ جلد طریقہ یا۔ اور کہ ما زوت تا زوت یعنی شمارا ویڈیو پیش داریں کوشے انشاءاللہ۔ اور علی الاعلان ایں۔ ہاں، ہاں، گڈ، گڈ۔ اور علی الاعلان ایں، زاں کوش کنگ بیت بھئی، ویلکم ایں۔ اور مارا مدد کمک بکن کوش۔ وش اتکن شمارا تمپ چگوگیا۔ ٹینٹی یعنی بیائے۔ اے درستیں مچ کوش کنگیں، درو مزن آ، یعنی پیسرا وقتا بلوچ اشتا مچ و بچ، مچ بو بزن ترا بچی بو۔ اور انگیں بلوچ ہسٹری۔ سائگ نبی۔ اسپست کشی۔ زبردست، ما ہمے گپا جنگا۔ اور انو تو بارے گورا شمے حالا گلیں چاروکاں، انو مچ کوش ٹیم بی ان، بارے شما چے گوشے بابتا کمنٹ سیکشن نا لازم بلکے۔ ہر کجا تی خیال بدارے گوں۔ من ولید داؤد بدی اجازت۔ اور ہمشیں چارگائیں کجا مچ کنی، ما ای درو ازاں کوش کنگی باں۔ اے وقت تمپ ڈگار بوتگاں، یعنی انچیں ڈگار کہ نی شوقیں زبردستیں ڈگار بوتگاں۔ ادا انچو مردماں محبت بوتا گوں اشاں۔ بلے ہر شے وتی دورا، دور کہ انسان کٹی، انسان بی شر، مچ بی شر، دنیا ہر چیز انتظامیہ نظام بی، آئی کہ وقت روتیں، آ ختم بیتیں۔ وقتا چہ ہر چیز ریلیٹڈ ایں۔ آڑے تئی انگلش اے، گلابی انگلش اے۔ اے بلاہیں ملکے، ادا چہ روت روڑا۔ ڈگاریں ما نزاناں بلوچیا۔ تا کورا۔ مزنی۔ بھائی شی۔ کجام یک کوش ما؟ ایشی تا شی کوش ما۔ اے مچا کوش ما۔ ایشی بھائی۔ نا، انشاءاللہ زوت، زوت، جلد از جلد شمے واسطہ یعنی ویلوگ بنائینی۔ مچ کوش ویلوگ، ہاں۔ اے تمپ ڈگار۔ زوت کہتے انتظار بے، ودار بے، ہر کجا کمنٹ بھی دیے۔ پرچہ شمے دل وش بی، مئے دل وش بی، مشا ہو، واقعی اڑے مارا چارگایاں۔ ہو، چار رہے۔ اوور ایکٹنگ چو مکان۔ اور انشاءاللہ زوت کو کاینتے مچ ویلوگ۔ ہمے آسن ءَ زوریں باندا، باندا رویں لوڈیو دیئے نا۔ آسن ءَ دیاں والا ابا۔ چی لوڈو اے؟ اے مچ نام چی لوڈو؟ شبیر صاحب، اے مچ نام تو لوڈو۔ ہاں، آیا آپ نوارتا لالے۔ ختم۔ وای وطن گوشتے ہشکیں دار، ہشکیں دار ہمشی اوشا سنگتاں۔ دشتاری ختم بیتا لالے۔ او۔ آپ چونیں نعمتی۔